بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله ونقبل الله بين آيات الله بغل صدني أفر إلى آيات الله بغل أفرتني شان وسورة البقر هوينك حالة وجبة وللوجراء والوالدات يرضعن خوي لفري كبره لقد انتهى مرك والذين كوا نمنك يتوفون الله أفسدي أردنتي أو منكم يدنك إذن كمدا والله أفسدي بينه ندا ويدرون كتغي أزواجا حاسس كتغي يتربصنا ويدرسوغيان أما ويحباسيان بأنفسهن نفط وضحا وينكاسي أربعة أشهر أفر بلاضية وعشر تبان هذين فإذا بلغنا هدي قاران أجلهن مددودي أو إددو أرنماتو فلا جناح الدنب عليكم دشي نماءها فيما فعلنا وحي كفلا في أنفسنا نفطولا بالمعروف في شرعي واقتصادنا ونكسنا مثل مدد أرنمات اللي مبارقا هوري هدينا هدينا داني كبحنين قولي قيل لك قد انتبه يتشوغي مركا مركا مدد أسو أرنمات وحي سميان وحي بحضو أي بحضو نين قول ستو وحبا إيادي تلسا واحد باتا أمالوان مدد أهوري عدد كوشكت قولي قيل يتشوغي murad feedana maalintii way soo qabsan habeenkii bay ku soo dheelman markuu waxa la leeyahay meeshan gabdhaha ragoo nimanka dhintay gabdh ka tagay naftooda waxay xabaasi afar bilood iyo toban hadal iddadu iddatu dalaaq gabdhaha yar yar oo wali haylin iyo islaamuhu waa saddex bilood gabdhaha aan wali la taabanin ee cidan male gabadha daato xaylka waqtigii xaylka joogta waa saddex xayid weyn iddatu dalaaq waa sidaa laakiin xamli markii la yiraahdo dalaaqa iyo wafaadka xamliga waxa weeye waa markay dhasho umbuu ciddadeedu gooy anuu waxaan arkay islaan sheekh qabay dhintay oo isagoo wali qabriga la gelinin oo mushay cidda ma qaadashada way u dhamaatay علي بن أبي طالب رضي الله عنه بن عبد المطلب يا عبد الله بن عباس بن عبد المطلب يوح إليهن أكثر الأجلين لبدا مدمد بضن هذي أفرت بلودي تبنك هبين أولي لقارن هذي أم شو أفرت بلودي تبنك هبين بيت دميسان أفر بلودي تبنك هبين مركا دميساتو هذي أمولي ويدو أم شو سألة لسيق بإليهن وألقى بدنيهن marka gabdhaha noocaas afar bilood tobanad xikmadda ku jirta horta iddadu sideeda waa tacabud waa wax la inaamro ibadaa laakiin xikmadda ku jirta waxa weeye sidii nabiga kaleey salaatu wasalaam sheegay ilmuhu afartana bin anduuf baan ila markii madidu ruximka ku dhacdo xagga dhabarkay ku dhagay si ay dhiig uga moodsato marka afartana bin anduuf bay ahaan xijir bay isu bedelay afartana bin xijir bay noqon afartana bin cad hili bay noqon qoli labatan oo marka u dhamaadaan ba malag loo diri waa la suureen oo naftii baa lagu afuufi 10 kaabeen waxa loogu daray 10 kaabeen buu ku dhaqaaqay ilmihi markii la suureeyo ee nafta la gali 10 kaabeen buu ku dhaqaaqay marka gabadhii fiximkeedu inuu ilmo ku jiray inuuna ku jirin saasa loo kala ogaan way nasabka la ilaalin oo in wax isku khaldamaan yaa la diidan yahay waladiina nimanka yutawaffawna la oofsaday oo minkum idinka idin kamida ويدرؤون كتغي أزواجا حاسس كتغي يتربصن وحي حباسيان أما كورانيان بأنفسهم نفطوض أربعة أشهر أفر بلود وعشرا فإذا بلغن هدي قاران أجلهن مدد وده هدي قاران ومددي أفر بلود تبنكي هبينها فلا جناح الدنب عليكم تشي نماءها فيما فعلنا وحي كفلان في أنفسهم نفطوض بالمعروف في شرعي وافصون ونفس maana inta hore gurigooday joogayaan hadayna dani ka saarin maalintii way soo adeeganayaan marka haday meel kale u guurto iyo haday nin guursato iyada jirtaa taasi waa marka guriga hadii zawjkeedu una guriga lahayn oo kira aha haduu kiradii bixiyay way ku jiri hadii kiradii uu bixin gabadhi kiradii iska bixin kari waydo guriguna kira aha tii qaraabadeedii bay u tagi kartaa wax dhibaato ah والله قال سبحانه وتعالى بما تعملون وحد عمل فليسان خبير حب أقال بؤيه الله سبحانه وتعالى وحد فليسان
sagaydin kala xisaabtan waxa soo haray gabadh cidda ku jirtay rajciga oo dalalku on ka dhamaanin cidda ku jirtaa oo ninkii dhinto iddada iddatul wafaat kay iddaysan wayna dhaxlay ninkii gabadhan wali la taabanin ninkii istaabanin hadii uu ninkii dhinto iddana way gali wayna dhaxli wayn waa sidaa waa ولا جناح الذنب عليكم دشي نماءها فيما عرضتم واحد أسر بيبتا به ماذا أو من خطبة النساء وين كدوني الدولة أو أكننتم أتكو قرسان في أنفسكم نفتين علم الله ألا وحو أجيهي أنكم تذكرونهن إن قبلها حصوصا نسان قلبي قليسا ورقبنا واتقرسان دون طالتهم أما أفكب كشي كرتان ولكن لا تواعدوهن حلب الله منه أو أنكو قرسان هدين سيرنا وصحان حول بالله منا إلا أن تقولون أتدادان ما يقول قول معروف ونحسن وأنصحر لهين وحالي قبضه لقد انتهي السيدة وعدادة كتشري وذو شربيه بكرتاه وحديه كرتاه قول يا دي اسكي قردون بانه والله وحفي عن باته فالآن وان كسوة سلام الدونة وحسداس وحسداس وقبضه الدرين كقاضي كرسو يقول له شيء أما ننك أولي قيدو كردي وربال قبضاس أني سوغاني وسرده لكن لما أقول إلا تقوماته الشيكتان وكو قرسان أقول نمان أنا قاهين ما قرسان كرتين سيدا سلم أقول خوصهان هوليه شيئنين إلهي وحي أقيا هو إذين تم بالله في يوم قلب قينات كحسوسان إيسان عرب كان كشه إيسان وقيا مركا إن إذان عردينين قور أمبال لخبا إيسار بيرتان ويك وحادباتا هذي قبدي قور لو عدين إن عددي ونكاقو انترا عددي ويقوده واسورة قلب فأسأل جيداً ولا جناح عليكم دشين الدنب مسارا فيما عرضتم واحد أسر بيبتان به ماذا أوه من خطبة النساء هوين كدوني الدودة كبير يهي بل إسا قردون بانه وادي لا تلين دونتا وحاوي آدباد ياد إن لقو قرسادة أوها بانتاه سيدا سوكالي أو أكننتم أما أتكو قرسان في أنفسكم نفتين أكو قرسان وأت قلبك قلسان كبير داس مركي عدادو كالقوضو ألا إليه قرسو علم الله ألا وحو أجيهي أنكم إذنك ستذكرونهن إن أتقبلها حسيسان قلبك أنك حسيسان عربك أنك شيئيسان ولكن لا تواعدوهن هلبا لنقلين سرا هو صحان هلبا لنقلين مثلا في عنين بماشا قل يكو إذنه سر هو صحان هلبا لنقلين السيني وحسا سوارغا ما تبتتاس سر هو صحان هلبا سينينو أنا قلت قرسان دوني أقوم هاتهينا لا توعدونها كل بل جلسيرا وصحان إلا أن تقولوا إن أتلا هذا ما يقول قول معروف ونواناكسن قولك معروف كي وكسر بيبتا وقبل دقورك آسن هذا نشيقيني أذو يرضو المرتيوين ولا تعزموا هقو آمنين عقدة النكاح نكاح قنتين تيسة هقو آمنين هو إن أدمرك هقورسن المركة واسورة قال إيا إن أدقورسن إيسا هاو شيقين قبل حتى يبلغ الكتاب إلى كتابك قاعد فرضك كتابك وعدده وفرض أجله مدد يسيه قاعده مركا ميشا ولا تعزم عقدة النكاح إلا بس يوضبع سورة قال هو سهانها أمه السنين وإنت أتقاري تلاهده مركا عدده كالقوضه أدمرك أردتك أشيكتو حتى أرسبها أتلاهده تاسوا اللقفة السري وحاكلوا اللقفة السري حقوا آمنين وقاعدية قبلها يسلقوا آمنين إلا وإلا أنا كقرسا مركا لبدو ويسوهس قالي كراوي guur aad marka meherstaan oo sahan iyo guur aad u balan qaado la balan gasho midna hayeel walaa taczimu haqu aaminnina uqdatan nikaahi nikaaha guntintiisa meherka guntintiisa hatta yablugal kitaabu ila farasku ama waajibku uu gaado ajalhu muddadiisi afar bilood iyo toban habeen wa'lamu ugaada anna allah alla ya'lamu in ogyahay ma fi anfusikum wa nafsina kusugan فاحذروه كالدكتون هذا واعلموا أغاذا أن الله قال له عفو إنه سامحه غفور إنه نعفه حليم إنه دلغات بنيه ماذا هو حلليه هداد غريسان قد قلبك وحقوق بطان إيا هداد أفكا كشيكتان جميل بأله وقيه مالك هداد وحفي عن قلبه وحقوق بطان وحنا هداد قلبه وحقوق بطان الله هو يدين وقيه مالك قال لك الدكتون هذا وحمانة إسكائي العالية قال لك الدكتون هذا أغاذنا قال له wixii yar khaladaa idin ka dhaca inuu Alla dhaafi dulqaadna badan yahay Alla subhanahu wa ta'ala kama aad guto
إذا أدومه سكما أرجوته وسامحه وين الله عليه واعلموا وجاد أن الله الله يعلم إنه أجيه ما في أنفسكم وإحنا نفتينا كسرا وإن أتقبل قرستان إن واحد كذب عسنتهم فحذروه ألا كدكتون هذا وحمانة إسكائيل عليا واعلموا وجاد أن الله الله غفور إنه دافع حليم دلقاته لا جناح عليكم دم بدشين ما هي عريري تونا إن دلقتم النساء قبلها دار فرتان ما لم تمسوهن إذن كون تابنن أو تفردوا ولم تفردوا أيضاً أقدرن لهن إيغا فريضة قدر أيضاً أقدرن فرض مهرك أيضاً أقدرن تفردوا دو تهريكو عطفانتهي ومتعوهن أرحيو قبلها السحايا على المصير إنك هذا كادوشيتو أقدره أوديس وعلى المقتري إنك العريدية عيدة أنا قدره أوديس وين ما هذا لوليا متاعا أرحين إيا كفرحين بالمعروف السفي على إسوء الرحيو قبلها الله السحايا حقاً حق بي كتا على المصيرين الددك حلكسك حق بي كتا آيادو حيشي غيسا قبلني والمهر لو قدرين مفوضة ليلة مفوضة والإسكمهرية يظن حول اللو شيئين بركاسونا تابنين هدنا مهر لو مقدرين ما نتابنين وفرين قبلها سيدي مهر ماله سحايا بي لاده بلاتو قبلني والقلب شبيي سحايا في عمبا لسحايا ودر بالوغة ديو سحايا لسينا يا قبلها لكن دي مهر ماله مركا مفوضة ده هدوني كل أقل قلي لها مهر مثل بيالا لها قبلها إياق الله متكا مهر كوذا كلا يالا لها مفوضة يراني بندكتو لا جناح الدنب عليكم دوشين ماءها إن دلقتم النساء قبلها دار فرطان ما لم تمسوهن إذن كون تابن ما لم تمسوهن إذن كون تابن أو تفردوا ولم تفردوا أن أقدرين لهن إيغا فريضة واجبك إلها أن أقدرين ومتعوهن قبلها أخرى حيا وصهايا وقلب تبكى كإلالي وصهاي سيئة على الموسيعي قفك موسيعه هذا كأهدوشي سوحا على الموسيعي قفك بلادن وحبادن هايسا قدره أوديس انت يعني إساق وعنت وعلى المقتري قفك عليلين قدره أوديس أدوشيسا متاعا صاحة سيئة قبلها أخرى حيا وصهايا بالمعروف السفي عن ودئيغا وحطرة أريغنا أن حدود كواهين حقا حق بكوية على المحسنين الذاتك عنكاسك يا محسنين مركا وإن دلقتموهن هداد قبلها فرطان من قبل أن تمسوهن إنت إذان تابنين وقد فرضتم آد أقدرتين لهن قبله فريضة واجب كودي آد أقدرتين وإنت سمهركا قوية أطرادين فلها وحاوسون هذين نصف ما فرضتم إنت آد أقدرين كالبر إلا أن يعفون إني إيقو عفيان مهي قيبتي كالبركا إلى هالهايين أي عفيان أو يعفو وعفيه الذي كي بيده قعتيسا عقدة النكاح نكاح قلتنتي شاي كترتو نكا نكاح حكومة اي قبضة فوركرة قبضة والا مهرية مهرية والا شاك والا انتاسا دي رهيبا ليه لكن يغل طابنين يا قبضة الله فوري كالباد من مهر كذي الله كالباد حبي يدو عفيدو ويهلي كتا اتراه ورحبك وانفقسان حيث كده حدو ننكو عفيانا oo u buuxiyo inta uu magacaabay u buuxiyana waxba dhibaato ma leeyahay qul yaa waxay leeyahay biyadii uqdatu nikaah waa gabadha waligeeda ma aha gabadha waligeeda yadii baa balay leeyahay haday caafiyay haduu wali ninkeedu caafiyo oo isu raaciyo waa sax haday iyadu caafido u deysan ninkana waa sax weyn wa in dalqtumuhunna hadaat gabdhihi furtaan min qabli an tamassuhunna inta idan taabanin wa qad faradtum aad u qadarteen u xadeeyseen لو أن قبله فريضة واجب كودي فرض كودي فلها وحاوسون هذا النصف ما فرضتم واحد أقدرتين كالبان إلا أن يعفون قبله إن يعفيان موين وإذا هذا وريه قرابنا وإن نساكم أكلتين كالرين وانكود دائم أو يعفو الذي كي أعفيه بيده قعانتيس عقدة النكاح قورك حكم كيس أما قورك قنتينتيس أي كتر ترننكا وإذا هذا قبله هذا مرهدان كفري وحبك هكذا الرمي هاي وحاجة إسكاقاته وأن تعفوه إن العفيسان بقى أغرب أولو للتقوى الله كبقيدة إيا إسلام لماذا سلاسة أولوه هدو ننكو يسامحوا قبضة وضسية واسح داي قبضة ننكو يستيدانا واسح سامحا دافيا وعلاد يينا بيرين إسفردوا علاد يينا بيرين وأن تعفوه إن العفيسان بقى أغرب أولو للتقوى عفسنا ولا تنسوا الفضل إحسان كها إلوبين بينكم لحدين أدبا إسفر تاني ee dibahay idin kala dhex martay
إحسان كهي لوبينا مؤمنين باتي هنا واسكسوا نقنطون تنبال غيرنا ولا تنسبوا الفضل إحسان كهي لوبينا بينكم دحجينا إن الله الله سبحانه وتعالى بما تعملون وحد عمل فليسان بصير وأركا إسقى إذن كأبا المرهد حافظوا حفظية على الصلوات الصلاة حفظية يوقعها وصلاة الوسطى صلاة الدحاء قيمة بدنوهي وقوموا إسوتاقا لله ألا الدرسي صلاة عبادة مركا إسوتاقا إسان قانتين إذنك ألا الدعية وحصلا قايدة نماشا المناسبة دي دلات يفرد بالغة هذي مركا والغسوة دحضرين قال يا بحالة مركا تيرتين وأن ديوان سنين إن آيات الماشية كانت بصورة قالها مناسبة كمالة آياتها يكون احترت مناسبة كمالة مركو حالة يا بحالة مركا تيرت لكن أن الديوان قال إن مناسبة تيرت بصورة قالها مدك عليه الصلاة وحيابها الدعية قبل ينك إسفوري وخلط كسوك على النح قالي صلاة هذا يكال ما يستانو إن تألا بريان وين يدونا كسنانا يانو ويصبريان مركا قانتين هذا أصحابه وحيرهن intee ayadan ka horreysay waan ku sheekaysan jirtay salaada waxa dhigi jiray war hebelo iyo sheekaan ku sheekaysan jiray ayadan markii soo dagtay baan loo diido leeyay ha ku hadlina salaada marka salaada oo lagu hadlo du shahwi oo ruuxu u hadlo shahwi salaadisi buri mees du shahwi oo hadlo hadal aan macna macna lahayn haduu ku hadlana buri mees bil matal waxa la ilaa fuqahaadu markaan arabiga waxa sheegayni kalaam nuxaad waxay kalaam iyo qani ma afaada kalaam waxay u yaqaanin laba kelimo la is saaray qolada usuliyinta kalaam waxay u yaqaanin quraanka qolada fuqahaadu kalaam waxay u yaqaanin ma afdala salaata oo xaraf wax faa'iideeya oo faa'iido leh ama dhowr xaraf faa'iido bayna lahanin marka kalaamka salaadu hadduu shaahu yahay waxba yeeli ma hayaalin marka ma lagu hadli karaa الإمام مالك رحمه الله تعالى وحوليه وحي صلاة الدن تيدا والغوها اللي كرابه لي وبالمثل نكي وتكون إمام كي هدول لبرك عدود كل صلاة من نقصده والله دي كرا صلاة ما أذن تامية لأن انت ساكوها دي إمام مالك تاسو لي إمام الشافعي علماء ذكال وحي ليه ما يع لما هدكر إليه ما هي الروح مركو يستحويه سبحان الله بالله مركو حلقة يبا سبحان الله إذا إنو نفهمين oo wuxuu ka tagay iyo waxa loo jeedo midna inuu na garan ma soo ragala marka waxaad isku soo xoorisaa salaada oo kas loogu ma dhaxal karo hadii lagu hadlo way buraysha haafidu xifdi ala salawaati waxa looga jeeda salaada shuruudeedii iyo arkaanteedii iyo waqtigeedii intaas oo dhan ilaaliya xifdiya oo haafidu iyo daamu daaima wa waqtigeeda hadii ka tagina salaada haafiduna salaada sifadeeda ilaaliyo dhameystir way haafidu ilaaliyo ala salawaati salaadaha shanta iyo wasalaatil wusta salaada qiimaha badan salaatul wusta culimada badan way isku khilaafeen ila 10 qol bay isku khilaafeen waxaanu kaga soo gaabsan qol waxa yiraahdeen waa duhurka oo maalinta inteedii badnayd way dhaaftay habeenkiina uu dhiman yahay qol waa subax yiraahdeen hadalku ha yaraade waa asarka maalintii khandaq intay mushrikiintu duuleen maka lagu wareejinayo godka salaada casrka nabi ka tagtay ilaahay guriyohooda naar ha ka buuxay salaatul wusta inag baajiyay buuri nabi waxay u badan tahay waa salaatul wusta waa salaada casrka weyn waa salaada casr marka iyada si gaar ah u ilaaliyo weyn si gaar ah u ilaaliya waa waqti waxay ku soo hagaagi dadku ay mashquul yihiin oo shaqooyinkii loo kacay iyay ku soo hagaagi fa khiftum wa salaatu qumu istaaga lillahi fay khiftum haddad baqdaan oo cabsii jirto fasaluutu kada fijaalan halaatii digo lugaha ku socda aw rukbaanan idinko wax fuushan fa idaa aamintum markaad aamin noqotaan oo cabsii jirin fadhkurullaaha alla husa oo tukada kama calamku sidoo idin baray digrigaasi waa salaada sidoo alla salaada idin baray u tukada dadan cabsii jirin kama calamku sidoo idin baray maashay lamta kuuna aydaan inta calamuna kuwo cabsiba meeshii timi waqtigeena wuu joogaa ruuxii lugaha ku socdaa luguhu ku tukan kii wax fuushan waxba ku tukan qiblada kii u jeeda xaggaas uu tukan kii kale xaggaas uu tukan marka xadiis baa wuxuu sheegayaa salaada muqiimka waa afar salaada musaafirkana waa laba
salaad qofka cabsanaayaana wa hal ragacood buu tukanaya qol iyo wa hadiis buu sidaas laakiin culimadu waxay u badan yihiin in laba ragacood la tukanayo haday ku shuruudo qiblada ka sii jeed ama ka soo jeed marka cabsidu waa sidee cabsida la sheegay qolkii ba halka soo taagan ugaad soo muuqataan inay ku bilaabaan baba laga yaaba ama nin looga qaateen ka soo digay cabsidu waa taa marka waxa hadalle hadii isagoo salaadii ku jira cabsidii baabado caadi buu taamiyeeli salaadii intu xaq aqaabilo salaadii si taamiyeeli hadii isagoo salaad tayammumay oo salaad waqti salaadii markuu ka baxay waqtigii biyeelo waxba inuu soo celiyo ma aha fa khiftum haddad cabsataan oo cabsi jirto fasalluutu kada rijaala xaala aad lugaha ku socotaan oo rukbaanan xaala aad wax fuushantihiin فإذا أمنتم مركات آمن قطان عبسي شرين فاذكروا الله ألا أذكري أو ألا حصة أو سلادة كذا كما علمكم سيدو الله إذين بري ما لم تكونوا واحدا تعلمونكم إلهي سيدو سلادة إذين بري أتو كذا أجري أتو كذا واحد بري وحان حصوصنا لحي سلاسة كينا هدبانو ملايين يعني أنا هو يساق ببان دير دبقورها بينما أكبحنا بري كان الصومالي ذو بساس كمن رأتي أجسابان كسعنا marka dhangaga dhaafno dhexda socono subaxii ba soo galay masela aan weligay ninna ku arag meel ku arag waxa ay ugu adkaatay waqtigu salaadlaan inuu ugu dhaafo intaan bawdiyahayga ku tayamumay yaa anuu xagga u sii jeeda yaa laba ragacood tukada waana ishaar intaas oo rusaan isu keen weligay meel ku qorantay maare laakiin waa sidoo kale ku joojin ma yaan qolada beriga Soomaalida mar raac jirin والذين نمنك يتوفون الله أفسده منك وإذنك إذنك منك يدرون كتك أزواجا حاسس كتك توأوصوا الدردار موصية دردارا لأزواجهم حاسس كودا متاعا أفراحين إيا حرصين درتهد إلى الحول سنة لقاره غير إخراج كبحين لآن أنقليها لقبحينين فإن خرجنا هذا يكبحان ويقو إسخوض أبحان فلا جناح دمب عليكم دفين مسارا فيما فعلنا وحي كفلين من في أنفسنا نفتوض من معروف وحونا أكثره أي لو حيابه نحن كوكعين والله لنا عزيز كغالب وحكيم وفلسا آيادا آيادي هورين صورنا أفني درسك كب اللوني وافر بلودي يتبنى بينا نسخ ضي هكا قراءة هبا كغوه الرئيسي نزول كتاسع كدن بيس آيادا وحي تلمامي سي جاهلي يا قبر مرخي ننكاذو دنتو قوري يربع لقليني نرحن والوحري labiyo toban bilood yeyna guriga ka baxaynin meedanaynin dibna qaadanayn labiyo toban bilood iyagoo wasaxaysan ba maalinta dambe sala loo keenay sala markaas salada tuur la dhay cidii ba ka go'day wax nool ba loo keenay dameer ama shimbir ama neefariya markay urteedi ay sida ugu hurgufato nafta ba ka baxay inta badan jahiligi saas u aha jahiligi saw sida ma ahayn marka islaamka qaybtiisu horana sidaas ay ahayd waa kano hal sano gabadhu cidda tirsan jirtay inkastoo rafaadka gaalada ayna deegalayn aayada aynu soo dhaafnay baan nasaxday marka sidaa ma aha aayadu waa sidaa aayadan macneeduna wuxuu ahaa gabadha marka ninkeedu dhinto ninkeeda u dardaarmi waxa iyo waxa hal la siiyo gurigana laga saari may halkaas ay ku cidda tirsan aayada hore aan nasaxday marka waladina kuwa yatawaffawna la oofsado min kamayda wayadaruna ka tagay azwaajan haasas يوسون ويدردار موصية دردارا لأزواجهم حاسس خوضا متاعا لأجل متاعا أرحاين دي وعند قالين وي إلى الحون السنة انتي لقلقان غير إخراج بحن لآن ونكيد انتي ورساديسو كساري ما هيان قبل قولوا قي كتبتو فإن خرجنا هذي قبله بحان فلا جناح الدنب عليكم دوشينا مسارا فيما فعلنا وحي كفلا في أنفسينا النفطان ومن معروف وناك دا يسخوضوا بحان لكن دي ayna daqan huma ku kicin wax diba male wallahu alla azizun ka qalibu wa hakimun wa falsan walil mutallaqati gabdhaha la furay waxa uu ahaaday mataa'un sahaysiin u raaxayn bil ma'ruf sifi an lagu raaxeyo iyagana wax u tarta adigana aan meel ka dhac kugu ahayn haqan haq bay ku taa alal mutaqin ku allahada ka baqaya ayadii hore maxaynu ku soo maray mataa'an waxa lahayd mutaa'ada waxa lahayd gabadha la furay iyadoo la taabanin waxna loo qadarin iyadoo la furay waxna loo qadarin baa mutacada lahayn meeshan mudallaqaadka oo dhan way aayadan qolyaa yiri waa la nasaxayo taasa nasaxday lama nasaxine gabi ahaan mudallaqaadka ama meelkeedii haasho ama nafaqadeedii haasho ama dhalkeedii haasho
gabyahan gabdhaha in qalbiga loo dhiso oo la sahayo meeshii ku jirtaa way wali mudallaqati gabdhaha la furay waxa uu ahaaday mataa'un saahayn iyo sahay bil ma'ruf sifi an oo adigana dilan kugu ahayn iyagana wax u taraya xaqan xaqdu calamta qofka Alla ka baqay marka waa sunna way fiican tahay kadaalka sidaas uu yubayinullahu alla u cadeeyo lakum idinka ayati ayadiis intee xukum la ino soo sheegay la'alakum taqiluna si aad u fahamtaan alam tara ma ogaatay waa ru'yadii qalbiga ahay alam tara ma ogaatay ilmigaas uu sama gaaray ila ladina ku kharaju ka baxay min diyaarii guriyohooda wum yagun ulufun kumaankum ayihiin hadar almauti geeri ka baqideed uga cararay فقال اللهم الله ألا يدمو طردنتا أولايي ثم أحياهم أنوليي إن الله ألا الذي فضل فضل كو صاحبه وي على الناس الددك ولكن أكثر الناس الددك بدنكور لا يشكرون كشبري مايا سورة البقرة إلى شان لح ميلود وحد انتو اللي سونو اللي يبع لغشاك شمبره وينو دنبايان نبي الله إبراهيم وقورعي قورع ليري وهكذا ينو دنبايانه قريضا سيدة ألا أنولي الله اللي دلي ilaa boqol sano ciifay baqaradii bayna soo dhaafnay ninkii lagu dhuftay waaye meeshana waxa weeye waxa ay ahay baal dadkan reer bani Israa'iil bay ahaayeen daacuun baa ku dhacay marka daacuun nabigoodana shamcuun baa la dhigi jiray markaas uu yiri wad iska jooga may daacuunkan ka carar bay idaan intay carareen bay meel adu 4 kun bay ahaayeen 8 kun bay ahaayeen 20 kun bay ahaayeen si ka soo yahay kumaan kun bay ahaayeen intay carareen meel kale tagen bay kulligood wada dhinteen taasu waxay ku tusin in aan laga carari karin in Allah subhanahu wa ta'ala qoladeen mujahidiintaana waa la soo hordhigayo waxa la yiraahdaa hadda dagaalka ka carartaan marnaba bixid meesaan malagiina doo galo mujahidiintaana waa la soo hordhigay marka qoladaas Ilaahay uu soo nooleeyo waqtigoodii buu dhimanayaan ila ajashoodi oo gaarin baa la laayay tusaale inoo tahay in aan laga carari karin wadka alam tara ma ogaatay masad gaari cilmigaagu ila ladina ku kharaju ka baxay min diyaarim guriyahooda oo miyagun ulufu kumaankum ayihiin afar kun baa inta ugu yar la sheegay 8 kun hadar al mawt geeri ka baqideed ka digtoonaanteen faqala allahum allahu allu ku dhimo tu dhinta waa amar takween wuu dilay thumma ahyaahum usunnalay markay soo noolaadeen bal war ramaade soo xaaladu ma inna allaha alladhi lu fadlin fadl ku saahiba way ala naasi dadka walakinna aktsara naasi dadka badan kood la isku dhul ku shubrimay fadliga Alla ina sii qolada la tusaaleeyay ee inta la laayay la soo nooleeyay wax loo sheegay daacuunka inaga hadaynu dadka muslimiinta anahay meel aad joogto haduu ka dhaco kama carari kartid meel aad joogto haduu ka dhaco kama carari kartid inaad si kale uga tagto may firaaran minhu uga ma tagi kartid meel uu ku dhacay daacuunna ma galeysid oo ha u tagin meesha Umar bin Khaddab رضي الله عنه يا علد لماذا بحيي ميد مركي جوغا يا ابا عبيده ماشو كسوده داعون باشره داعون يا جيره بركاس عمر بن الخطاب اسوغو ييري مهاجرين تاسات بل ورما ادو قاربا سيبي كوتاليين عمر بن الخطاب وحو قاصد اني ميشا تغي ابو عبيده يري اتفر من قضاء الله ميلاي قلدي سات كعرري بول دغالكا ودا بركاس يري نعم نفر من قضاء الله إلى قضاء الله ما نعرر منه مثال بوتوسي تسالة وحوري أبو عبيدة هذه تقول ميشن كويا لدكتها سأبارتها دكتني نبرواقتها دكتها برواقتها هذا سوكسي سوق الله ألا ماها دكتها أبارتها سوق الله ألا ماها دواسدها سوك الوين وحا إلى السعودية أصحابتي يا قرادي مركا داعونك وقين مايول مركا إنك داعونك ميشي أجيوكتها دو كردعها كتني هذا إستقر كعرر إنا تكال أبو حدا مويان ماشو كل عين هتني الله وحليه وقاتلوا الله الدجالما في سبيل الله ألا درتي الدجالما سبيل الله دوي بدن تاعي جهاد كا كمدا قاتلوا الدجالما في سبيل الله ألا درتي الدجالما وعلموا أجادا أن الله الله سميع إنه مغل عليم أجيه مركا قل للمجاهدين تاع ولا ذا أنت كعرارين ودكي للاي بالقدر تقولين يا جهاد كا كعرارينا نفتي نمركا الله دونهم بيدمانه هكعرارينا قفك مجاهدك إما الشهادة وإما الغنيمة والأجر والله ما دعمهم أحسن لبا حسن إحدى الحسنيين قاتلوا الدقال لما في سبيل الله ألا ودادي سوى بدن تاي أفئي أدن بك الدقال لما وعلموا أجادة أن الله سميع عليم من ذا قفواك
الذي قفك يغرض أما هنايا الله اللي قرضا أما حسنا ونفسا ونفتيه سطنيب كتاي فيداعفه والله الله بلا بان له إسغا أضعافا لا بلا كثيرة وفربدا والله الله يقبض قبطاء حولها يريه ويبسط بلالية عششد حولها ما يريس عششد ما بديس بحيث ما يريس إليه ترجعون وحير صدح قوي مركا آيادنا تمد صدح قولي ذاتك النقنة يهودي ذاتك الله مالي وحي إله محمد فقير وي أما أبو بهد الرباح أنا أقول أغنية من هبيل قول ينا يقوف كوقا عاي يبقى خيلا النقنة قول ينا وبيحني أبو الدحداح على الساري يا نبقى ويمن يا رسول الله إله ما أبو إلا قرب ها بير تايدي لحنا بقول قيدة تمرتي كوي لين إلهي بان أما السديبو تبيرتي تبو قبديسي ومدحداح عروتي بو كصوبها بيرتن إلهي بان أما صدي كصوبها نبي قمرك دي حكيم بو أهاي قرابة داد السيبو أدو قرابة داد تدكي سيق قرابة دي سيها يولي قرابة داد أو قيمة نبي قو كبا حكومين وميلك لقيه مدهن قرابة داد السيبو الله وحليه من ذا شخص واكه الذي أحدك يقرض الله الله أما حسن قرضا أما حسنا ونسونا نفتي صديب كتاي وفي ضعيفه الله الله الباب الله يسرى أضعافا لا بلاب كثيرة تنفر ربدا وإن حل هين ويقبضه والله الله يقبضه وعليليا وحبو ساو قبتايا عليليا ويصدوانو بلاليا معنى وحي كدقانتاي وحعشتك حلاكو بدين ماي وحبي حنتو نكايرين ماي الله حكم كله وإليه حقي ترجعون الليدين علون محكمة دي ساتقيسان محكمة دا اللي تقيسان وح خير الله تقوي الله سبحانه